سڙو ڀل جا سڙو ڀل جا سڙو ڀل جا. هيڏي ٿا الله اهو پاڻي ڍڪڙو ملندو با. پاڻي. صبح ڪوٺي اڃ تي آن چپ به خشڪي هڻي آن جنگل ۾ ساهه ناهي جو هيٺ لهي وڃان. گهر ڪاٿي ٿي ابا؟ گهر پري آ. مان ڀي ته هتان جو ناهيان ماما، مان به ٻاهرون جو آهيان، هيڏي وڃان ٿو ڪم سان. بس مهرباني ڪر مڙي بس هي پاڻي جو ڍڪڙو پي آ، ڏسين ٿو چپ به خشڪي هڻي آن. هلڙي بودو الله الائي ڪهڙين ڳالهين ۾ راضي، اهو ته چڱو ڪم ڪيون وڃان. آني ٿو ڏيانء بابا. ها مهرباني ڀائي. حاضر حاضر، ڏسان ٿو ڀا ڪنهن جو در کڙڪايان. سڄي عمر گناهه ڪيا آهن، هي ته ثواب جو ڪم ڪر بودو. ڪنهن جو در آ. بابا. ماما. سائين السلام عليڪم. وعليڪم السلام حڪم ادا. حڪم ناهي ٻاهر جا اهو پاڻي ڍڪ ڪو ڏي يار. پاڻي ڇا ڪندين؟ يار ضرورت ۾ آ مهرباني ڪري. مطلب پيندي يا ڪنهن ۾ ڪنهن شيء ۾ وجهندي ڪپڙا ڌوئيندي؟ پيندم سائين پيندم ابا پيئڻ جي لاء. اسان سان به مجبوري آ ادا. يقين ڪري اسان جي سڄي محلي ۾ ڇا پر سڄي شهر ۾ ڪوڙو پاڻي آ کارو. ڪوڙو پاڻي. ها پيئڻ جهڙو آهي ڪونه اصل ۾ گڏهه گاڏيارو ڀري ويندو آ سمجهي. ها. اڄ گڏهه گاڏيارو آيو ئي ڪونهي اسان پاڻ سڄي آڪهه اڃ تي ويٺي آ. اڙي معنيٰ نه ٿيندو. يقين ڪري ناهي هجي ها پيئڻ جو هاڻي پاڻي پيئڻ ته سنت آ ثواب به آهي. ها نه بس ٺيڪ آ ڀاء الله خير ڪندو. ته دعا ڪر ته ڪو مٺو پاڻي اچي اسان جي شهر ۾. الله ڀاء ڏيندو الله ڏيندو. ٺيڪ آ ناراض نه ٿيجانء چاچا. نه بابا انهي ۾ نه ته دڪان تان وٺ سائين مان وٺان ٿو وڏي مهرباني تنهنجي. مولا آباد ڪندي مولا آباد. الائي ڪهڙو محلو آ جنهن پاڻي هتي نه ٿو ملي هو ويچارو هتي پيو آ هي چئي ٿو ڪوڙو پاڻي آ وري ڪو ٻيو در ڏسان ٿو وڃي. السلام عليڪم سائين. هي ته گونگو آ. ها لهان ٿو ڀاء اهو. پاڻي پاڻي. بوتل نه پاڻي. پاڻي. ٻيو ڪو آهي گهر سڏ ڪري ته ٻئي ڪنهن کي. اڙي پاڻي ڍڪ ثواب ٿيندو مار پيو. پنهنجي لاء نٿو هلائي هڪڙو مري ٿو ويچارو. پئسا ڏيانء جيڪي چئين. هي ته چريو آ گهر. ها بس مهرباني تنهنجي هل. ها بابا وڃان ٿو بس. ثواب جو ڪم آ هتي گهر ۾ ڪم نه ٿيندو. دڪان تان وٺي ڏيان ته 50 واري بوتل. ثواب کٽ بودو الله ڏيندوئي. پاڻي اٿي ڀا پاڻي جي بوتل. پاڻي بوتل آهي. ڏي ته ڀا هڪڙي. نه نه پئسن جي پاڻي آ. پئسا نه باقي والا هن هنڌ گهرائين ٿو جا ڀا. گهڻي آ؟ 50 ڀا. هي سائين 50. عجيب دڪان وارو اڳ ۾ پئسا جا ڀڄي ويندو ڇا ڀا. ڀلي ڳالهه آ. هي 50 ۾ آ. ها ڀا. هي جاٿي ڪاٿي 20 ملي ٿي. نه ڀا 50 ۾ ملي ٿو. سڙيو پيو آهي ملڪ هتي. هي پاڙو ئي ظالمن جو الائي ڇا. ٽي در کڙڪايا آهن ڪنهن پاڻي چڪو نه ڏنو آ. هي 20 واري وري تون 50 ۾. 50 ۾ ملي ٿو نه پاڻي. سائين بس مهرباني. جب پاڻي بابا مهرباني تنهنجي مهرباني بس. ڪنهن نه ڪنهن شيء جي کوٽ هوندي ئي هوندي آ. سائين سائين اچي بابا. واهه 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 الله وڌائيندي الله وڌائيندي بابا. ڪو مسئلو ئي ناهي بابا مسلمان آهون ڀائر آهون. مولا وڌائيندي. اڙي هاري ڇو ٿو؟ هاء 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 هاء. اوهي چريو آن ڇا؟ اڙي پيئڻ ڪان تو 50 روپيو ڀريو آ در در تي وڃي رليو آ ڪنهن نه ڏنو. او نو. اوهي هي ته چريو لڳي ٿو مانکي. ابا ري هي شرافي آ. و لعنت کا برڪي هي مان تنهنجي ڪري هي تڪي. مان وري چيو ته ثواب ٿو کٽيان، اڃايل آ. ٿڪ لعنت ٿي، ٿڪ لعنت ٿي. رهيو کيو مان گناهه کنيم ڙي، گناهه کنيم مان ثواب جي ڪڍ. الله وڌائيندي، مولا ٻيڙا پار ڪندي، جنهن سان محبت ٿي اها توکي ائين سمجهه ته خواب ۾ ملي ويو. انهي ته تباهه ڪيو آ، نه ڇڏي آبا جي مينهن نه ٻڪري. نه ڪي گهر جا ٽپڙ سڀ انهي کي کارايا آهن محبت کي. هاڻي وڃي ڪجهه نه ڪجهه مڙئي ائين ساهه پيو هاڻي معنيٰ ائين گهمي ڦري معنيٰ ائين سمجهه ته گهر ۾ وڃي پڄندم هاڻي. گهر هاڻي پڄندين؟ ها هاڻي گهر پڄندم هاڻي. رشڪو ڪرائي اچان رشڪو ڪرائي ڏيانء. اسان درياء کان به ٽپڻ وارا آهيون سمنڊ کان ئي ٽٻي هڻ هن پاسي. جيئن هي مهرباني ڪئي ٿي. ترو تيز آ پاڻي هاري ويٺم هاڻي ڪو نمڪو ڪو چاري دال بال ائين وٺي آڻي ڏي نه. مزا ٿي ويا. سائين چهري دال سجي توکي سڀ ڪجهه کارايان ٿو. اباڻي هي جاء ته ڪا بول هلي تو خدا جي ڪا مار پيس مان وري ڪيا سڪيو ماس ته ويچارو غريب آ ڪو ابو جا پاڻي نه مليو ٿس پياسي آ مان چڱائي ڪئي ثواب ٿو کٽيان ابو.